صاحب قرآن نبی ہند تاجور چھوئے صاحب قرآن نبی ہند تاجور چھوئے تس تاج دار لول برمو کنڈو تو کنو چھوئے تس باد شاہ شوبی وندر گاش چند تس باد شاہ گاش چند یم باد شاہ گم چھت مود امتی ہند توحید بولو تکلیف چولو کوت روٹوک بور توحید بولو تکلیف چولو کوت روٹوک بور پس نئی جی بازار طائف تت گوا چھوئے پس نئی یہی بازار طائف تت گوا چھوئے مجنون ون ہس جاہل مگر تس نام ہم اعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يدلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا
يُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللَّهُمَّ صَلِّ عَلَى مُحَمَّدٍ وَعَلَى آلِ مُحَمَّدٍ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تعالى في محكم التنزيل بدا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم اللهم اجعل القرآن ربي قلوبنا ونور أبصارنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا اللهم انصرنا على القوم الكافرين اللهم انصرنا على القوم المشركين اللهم انصر الإسلام في كل مكان يا عزيز يا غفار يا عزيز يا جبار يا حنان يا منان اللهم أصلح شباب المسلمين اللهم أصلح نساء المؤمنين رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الحياء منه والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين سو صاحب قرآن نبی ہند تاجور چھوئے سو صاحب قرآن نبی ہند تاجور چھوئے تس تاج دار لول برمون کنڈو تو کنو چھوئے تس باد شاہ گاش چند تس باد شاہ شوبند گاش چند
یمی باد شاہان غم چھت مود امتین ہند توحید بولو تکلیف چولو کوت روٹوک بور توحید بولو تکلیف چولو کوت روٹوک بور پس نئی جی بازار طائف تت گوا چھے پس نئی بازار طائف تت گوا چھے مجنون ون ہس جاہل مگر تس نام محمد مجنون ون ہس جاہل مگر تس نام محمد تس ناو بڑس شوب ون جانو جگر چھوئے تس ناو بڑس شوب ون جانو جگر چھوئے یمی باد شاہان غم چھت مود امتین ہند تمام تعریف حمد و ثنا بزرگی برتری رب کائناتس کن درود و سلام ٲسِن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسلیمن کثیرن کثیرا موضوع چھ بڑ اہم مسلمانو اوے موجب تو بیزیو اطمینان سان انشاءاللہ اگر حقیقت ہیچو تو اجتماع چھ کامیاب مسلمانو اطمینان سان بوزیو خلیف چھ مسلمان خلیف گزرومت ہشام بن عبد الملک خلیف بادشاہ وہ چھ خانے کعبس مز خانے کعب کس صحنس مز ام وچ طواف کرن وقتک عالم امس ناو سالم بن عبد اللہ رحمت اللہ علیہ سالم بن عبد اللہ رحمت اللہ علیہ گو نچو عبد اللہ ابن عمر عبداللہ ابن عمر گو نچو حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ وقت کس خلیفہ چھتی سالم رحمت اللہ علیہ کو نظر پی خلیف بادشاہ اس عالمن قدر کرا تمہ سلنی حاجتن خلیف چھ ونان کیمس آس مے کن تھو دھیان کیمس کیمس ونان سالم رحمت اللہ علیہ دپان چھس ون سا سلنی حاجتن ضرورت چھ کنہ چیز دھیان تھو مے کن بہو سالم رحمت اللہ علیہ چھس واپس ونان دپان چھس انی لاستحی من اللہ ان اصل فی بیتہ غیرہ جواب کیا دیتا نمس بادشاہ خلیف حکمران یہ خانے کعب بچس خانے کعبس برونہ کن رب سندس گرس برونہ کن
مے چھ شرم یوان یتن پچھن امس ورائی بدل کانس منگن مے چھ کہین ضرورت خلیف رود وے نبر کن انتظار کرن حرمس نبر کن انتظار کرن یل سالم رحمت اللہ علیہ نبر دراو تو بادشاہ لوگس بیے ونی دبنس اے سالم رحمت اللہ علیہ سلنی حاجتن کنشی سچ ماشی ضرورت والا بیدی مائی سالم رحمت اللہ علیہ ست بادشاہ ینا ترائیلی وین شو دکی ہے دبنس اے بادشاہ من ہوائی جل آخرہ او من ہوائی جل دنیا کس حاجت ہے کچھ کڑی دنیو حاجت ہے کن آخرت تو حاجت تیو حضور دنیو حاجت ہے کن آخرت تو حاجت واپس جواب دیمان بادشاہ دیمان چو سے سالم آخرت ایک حاجت کڑن وول چھو ذات پاک حضرت اللہ جل شانو اگر ونکن چھے کنی چیزی ضرورت بدمائی اگر دنیا سمجھ چھے کنی چیزی ضرورت بدمائی آپا چھو جواب دیمان سالم رحمت اللہ علیہ دیمان چھو سما سالت دنیا من یم لکوہا میں چھنو دنیا مغمتاس یم سنزی ملکیت مے چھنو دنیا مغمتاس یمی بنو مے چھنو دنیا مغمتاس یوس یمی کو مالک چا کتی منگئی چون چھنو کہن یہ کیا چھو توحید مسلمان توحید چھو اول توحید چھو آخر توحید چھو ظاہر توحید چھو باطن دین اسلام کو مسلمان اگر توحید اس مز آڈرس کمی اسو مسلمان اگر توحید اس مز کہ چیز نامکمل اسو مسلمان نماز تے زائی روز تے زائی زکات تے زائی خیرات زائی حج کو زائی اجتماع کو زائی مسلمان اور مجھے بسیو ربز بار بار شکر کرنا یت کت پہ ربا اسی بے شمار حمد چکن کران اسچت نعمت توحید کر بچاتا جس میں آئے مبارک تلاوت کر یہ صحابہ کبار رضوان اللہ تعالی علیہم اجمعین ہندس عظمت اس پہ تیز بوز مسوائل ہے لیٹ والسابقون الاولون من المہاجرین والانصار بیان کرن ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ صحیح مسلم 64 فرماون بچوس در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم النجوم عاملۃ للسماء مانو صحابہ تو چھا پتا النجوم عاملۃ للسماء آسمانس پہ تارک یم آسمانس امن کے باعث مانے گو یل تارک اک دو بون وسن تو آسمان گز ختم تہی من سو بمن باعث یل بس تہی ندا یہ کس فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہی من چھس بمن باعث یل بس تہی ندا تھی گھو اختلافات ہند شکار ام پت صحابہ تہ چھو امتس من امن باعث یعنی یل صحابہ نیرن یم دنیا مین امتی گھن فتنن من مبتلا اختلافات گھن فتن وتن مسلمان صحیح بخاری سندر 3600 کنوان اخ زمانہ واتی جنگ چلان غزوا چلان اج گس کرخ تہ مزما کا صحابی اکھا وسی دپی او بچھ صحابی بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اد جموز دی فتح پروردگار کیج ات من چھ کس صحابی بیاک زمان وائد غزوہ چلان اج گس اعلان تو ہی مزما کا یم صحابی اس چھ کرمت ملاقات یعنی تابعین اج وائد اکا دپی اون میں چھ صحابی اس چھ کرمت ملاقات اس جمعز دی دی فتح پروردگا کیجی ایم ایس کمی سچ کرمت ملاقات صحابی اس
پتہ واتہ بیاکھ زمانہ اتہ گژھہ غزوہ چلان جنگ چلان اعلان گژھہ تہہ من کانہہ تبع تابعین یعنی یم تابعین سۭتۍ کورمت ملاقات یعنی یم تمس سۭتۍ کور ملاقات یمو صحابن سۭتۍ کورمت ملاقات اتہ وتہ اکھا دپہ بہس تبع تابعین بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات جماعت دی فتح پروردگار گو معلوم سپدو صحابہ امنک باعث تو برکتک باعث یت امتس مسلمان چھ صحابو کیا کور چان تہ میانہ خاطر مسلمان تک نا ابو ہریرہ رضی اللہ تعالی پاک کشی ہن زندگی کرک بسر مسجد نبویس گنڈ کون تو ماشاء اللہ مسجد واریہ خوبصورت واریہ بہتر ات کرن آباد پروردگار مسجد نبوی اس یتھ تمو تت اکھ کون گونڈ ات کونس مز کس اوس بہوان ات مز کس اوس بسان یم تہ دوری پٹھ مسلمان اس یوان پتہ اس یم ات کونس مز زندگی گزار ات اس ونان سوپ کیس اس ونان سوپ یمو صحابو پنی زندگی اکثر زندگی ات سوپس پر گزار تمن پیو ناو صحابی سوپ یمنی مز اوس حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ چھ امیر المومنین فی الحدیث یہے ابو ہریرہ کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ دپان دعا بنو بچس در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے مے چھ ساری سوال کرن ابو ہریرہ ژے کتھ پڑھی تہ حدیث یا دان تھو جو مسلمان صحابو کیا کر سانی خاطر صحابو کو عمل کر ساری خود بہتر عمل مسلمان میں چھ ساری سوال کرن چکت پٹھ یہ تہ حدیث یاد روز تبم بوجو تبم ناسوس مسجد تہ مسجد گسان مسجد تہ مسجد گسان مسلم کتاب الفضائل 6399 مسلمان دبن اش در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کے اعلان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ تہ من چھا کان یسن مین حدیث محفوظ تھاون تہ من چھا کان یسن مین حدیث یاد کرن یس تہ من چھ یسن حدیث یاد کرن سہرایو پنن پنن چادر سہرایو پنن پنن کپر نبھر پن صادر مبارک تو واز پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نصیحت کرک وصیت کرت حدیث مبارک بھائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مجلس گئی اختتام مے وٹ پن صادر مرٹ صادر سینے مبارکس سیت ام پت یت بوزم زبان در فشان رسول اللہ صلی اللہ علیہ وسلم زہنت گوم نمشتے مسلمانو لکھ آسن زمین داری ست لکھ آسن پنس عیالس من لکھ آسن پنس کاربار ست لکھ آسن پنن اولادن ست مگر بہس اکثر وقت گزارن در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بنو وجہ امیر المومنین فی الحدیث بنو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اگر نہ یمو حدیث آسن محفوظ تھمت اس نش کیا سے ووتمت پتہ چن اس کیا سو پران یل مولوی صوب آس نہ حدیث ونان خطیب صوب آس نہ حدیث ونان امس ازو ونان یہ چھا صحیح کن ضعیف کیسے ونان یہ چھا صحیح کن یہ ضعیف واریہ چھ نہ ونان دپان حدیث گو حدیث حدیث گو حدیث صحیح آئی ضعیف آئی نہ حظ سلو مسلمان صحیح بخاری زساست دہر آو ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ در خدمت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دروازہ چھو دستک دیون اجازت چھو ماں اندر اسنس جواب چھنو یون دیمی لٹ چھو آلو کرن اجازت چھو ماں اندر اسنس
اجازت چھنہ ملان ترم لٹ چھ اجازت منگان اجازت چھنہ ملان واپس نیران ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ واریہ وقت گو عمر رضی اللہ تعالی عنہ بیان کرن یہ آیو ابو موسیٰ تو واپس کیا اجراو اے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ صاحب اس آمد مگر تو دتم نے اجازت ابو موسیٰ سے آیو واپس کیا اجراو دپن مے دچو ٹریلر دستک مگر مے میول نہ اجازت نمس اجازت چکت اس اجازت منگن دپس مے چھ بوزمت از زبان در فشان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتن تان اجازت اس ملن اندر ازو ناچان ٹریلر ازو اجازت منگان کس لٹ چھ منگن اجازت اچھا منگان گسان ڈائریکٹ کچنن مز اچت کیا رونو تو کیا کھو تو کیا چو اتن موج بنی کت حالت من تن سوچان یتھ عمر رضی اللہ تعالیٰ عنہ بوز دس یہ درامت از زبان درفشان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترے لٹ اندر یہ اجازت منگن دس آ بالکل دس اے ابو موسیٰ مے کیا حدیث بوزمت چشی ات کا گواہ اچھا صحیح اچھا سند اچھا گواہ اگر نہ گواہ چی کوڑ دی حضرت عمر رضی اللہ تعالی ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ گو انصری صاحب نے صاحب تہ مز اسا کا تم سات در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سات حدیث کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتا ابو سید خدری رضی اللہ تعالیٰ عنہ دبن بو اس فرمس ول دی گواہی در خدمت فاروق اعظم رضی اللہ تعالیٰ حدیث چھ ثبوت منگن کوس عمر رضی اللہ تعالیٰ پتہ امام بخاری رحمت اللہ علیہ پتہ لیکھن صحیح بخاری قرآن حکیم پتہ افضل تو معتبر کتاب کو سچے صحیح بخاری دپن امام بخاری رحمت اللہ علیہ ما وضعت فی کتاب صحیح حدیثا الا غسلت قبل ذلک وصلیت رکعتین گڑوس غسل کران پتہ اوسس نماز زرکس نفل پران اتے اوسس صحیح بخاری حدیث لکھان میان ون مقصد صحابہ یو ساری خود بڑ عمل کر امو تھی حدیث محفوظ کیا تھی جنگ خندق چھ لڑن مسلمان کھوڑ چھ کھنن مسلمان صحابہ چھ ونن نحن الذین بیعوا محمدا مانے گو اچھ بیعت کرمز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم ون صحابہ اچھ بیعت کرمز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی جہاد ما یبقینا ابدا جس کالس روزو دین خاطر جدوجہد کران جس کالس جسمن من جان یور دت جواب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم لا عائشہ الا عائشہ الاخرہ رب دنیا زندگی خود بہتر چھ آخرت زندگی فاکرم الانصار والمہاجر انصارن تو مہاجرن پٹ کر چھ پنن کرم میانے ربا تمو دت جان تمو ون اس کر بیعت بیعت کرکھ نہ ساری کیا تمو دت پن جان تمو دت زو تمو دت مال تمو دت اولاد مسلمان اد عبداللہ ابن ابی حسد کران اد عبداللہ ابن ابی رئیس المنافقین مگر عظمت والس پیغمبر سوزن سو جماعت رب العالمین یم نہ تمن دوس تھان یم نہ تمن ٹاٹ تھان یم نبی سن دشمن یم رب سن دشمن مسلمان عبداللہ ابن ابی چھ رئیس المنافقین کیا چھ رئیس المنافقین منافقن ہن زیٹھ امس اس نچو تمس اس ناو عبداللہ کیا اس ناو عبداللہ مگر سو صحابی رئیس المنافقین انتل فتنہ
غزوے بنو مستلق یتھے گو انصارس تو مہاجرس گئی پان وی لڑائی کیا تھا ون گو یمن صلح مگر ام تو جو فتن دپن یتھے مدینہ واتو یم ذلیل نفر سن ہو کڑت نہ اوز بلا ایکو سمانا عبداللہ ابن عبائی یہ بہت دل مبارک تکلیف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوہے عبداللہ رضی اللہ تعالی عنہ امس رئیس المنافقین سند نچواو در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم اگر مدینہ سمز ترویو نظر کہن چن پنن والدین توتا احترام کرن یوتا بچس پنس والدس احترام کران بہچس پنس مولس عزت کران بہچس پنس مولس احترام کران واللہ لو امرتنی لقتلتہ دیو میں حکم بکرن قتل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تازہ میں حضرت میں چونس دل مبارک اس تکلیف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آتو چھن مول بچس توتا عزت کران مولس توتا چھن مدینہ اس مز کہن کران مگر یہ لی چون کتبو سے عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم مدی حکم بکرن قتل پرموسنا قتل چھن کارون کی پتہ مسلمان آئے واپس یوتھے مدینہ وج یہ رود مدینہ چہ سڑکہ پہ کھڑا کس یہ عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ پنس مولس رود نیاز ہت کھڑا دس ابا بہ دمان تیتس کالس اندر اچن بہ دمان تیتس کالس مدینہ اچن یتس کالس نے اجازت دی محمد عربی صلی اللہ علیہ وسلم اجازت دتس رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتے چاو اندر رئیس المنافقین صحابہ عظمت پہ قرآن نازل گا ناؤ بوزمت حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ ناؤ بوزمت آما صحابی چشمن گاشی بار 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 مے ون تو ام مز کینچا مے ہچن تو قرآن مز کینچا مگر رسول صلی اللہ علیہ وسلم ہند دھیان گومت ہمن قریشن کن ہم سردار جلد جلد ایمان انہن تو اسلام لگ ہا مدد آما صحابی کن لوگ نی دھیان آما صحابی لوگ کن گو نیان جبریل آو در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عباس و تولیٰ محض گس امس بے رخی اختیار کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان جا اہل آما امی موجب چوسا بے رخی اختیار کرن زی چو آما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او یذکر فتن فاؤ ذکرا جزلے ونی ہے قران یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خبر ام سی مائی فائد ام سی مائی میں نفع یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادوس اما پت بنو نائب مدینک محمد عربین صلی اللہ علیہ وسلم غزوہ بدر خاطر درائی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ کیا مسئلہ اشو آسن سوال اشو آسن کیا اشو آسن پرسن تی کمس اشو پرسن حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ مگر تم وچھو مسلمان منافق کیا کر منافق کس تکلیف واتو نو یہ رئیس المنافق تو مود عبداللہ آو نیچو آو کت در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا لوگ وانی تم نے عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم دیونا پنن قمیض مبارک کس ونن رئیس المنافق سن نیچو چھو ونن عظمت والی پیغمبر دیو پنن قمیض مبارک نیچو مول دفن کرن بولس کفن بدل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول صلی اللہ علیہ وسلم تج پن قمیض مبارک دس فرموس عبداللہ یتھے اہن جناز کڑو تو مے کرز آلو جناز پرس محمد عربی
صلی اللہ علیہ وسلم دوپن ٹھیک حظ یتھے جناز دراو یتھے جناز کڑو کیمس رئیس المنافقین عبداللہ ابن عبیس رسول صلی اللہ علیہ وسلم درائی جناز پڑھ تی جناز پڑھنے درائی یور آو عمر رضی اللہ تعالیٰ عنہ فرموس اے عظمت والی پیغمبر صلی اللہ علیہ وسلم اے منافقن چھ یتھے تکلیف واتن امت امس تہ پروا جناز فرموس اے عمر رضی اللہ تعالیٰ عنہ ربن کور بیان استغفر لہم او لا تستغفر لہم سو منگتس یا مت منگتس یعنی منگنس تہ تھو نم وات رسول صلی اللہ علیہ وسلم گئی پڑھو جناز پتہ یتھے لہجہ مز تر نبی صلی اللہ علیہ وسلم دب کڑو نبر نبر آو کڑن اسس مز تروس لابہ مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل چیز تر چیز کفن کیا چھ ولت قمیض مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جناز کم پورس رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسس مز تروس لابہ مبارک ربن کورنس بیان ان تستغفر لهم 70 مرتن فلن یغفر اللہ لہم اگر سچ لڑ تہ منگیس کہین کرس نو معاف یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کے ونا تتھا ہو خاص پھلوئن زیارت رباب ہو رباب تہ چھ ون ہاو وکھل تہ وکھل چھو تہ پتہ کت چھ ونا کاجوٹ مثال کیا دگان چیٹن وغیرہ تہ چھ ون ہاو لوگ تھی منگان منافقس نبی صلی اللہ علیہ وسلم سن قمیض مبارک سی مغفرت منافقس نبی صلی اللہ علیہ وسلم سی جناز سی مغفرت چھ پھلن دیا پھسن دیا تھی ات مز کت فلسف مسلمانو ات مز کس سبق چھ مے خطر مسلمان یمو کور حسد مگر صحابہ رضوان اللہ تعالیٰ علیہ اجمعین بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ یہ جو اذان دے کھسن امس کیا فرمو بلال دے اذان بلال پربانگ نہ ارنا یا بلال بلال حبشی جگر کے علاو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تھی بوزن اس جگر کے علاو امس اس پانے دران فکری میں چھ اذان اذان اس دیوان پتہ کیا اس کرن اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ ام پتو سی اشار کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوز غلام حبشی غلام امیہ بن خلف ستاون امیہ بن خلف چوب دیوان زبان مبارک کنی اس نیران احدن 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 نظر پی ابو بکر رضی اللہ تعالی عنہ امیہ بن خلف امس غلام اس ما کرک سودا کنہن ابن بکنن قیمت گو تائے اکھت ژتجی تول سون بے رومی غلام یہ کس دی ابو بکر صدی رضی اللہ تعالیٰ عنہ اکھ رومی غلام بے اکھت ژتجی تول سون ہتک مول بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مسلمانو امس امیہ بن خلف امس گو تکبر تش بھائی کیا لوگ ون دن امس توگ نو سود ہی کرن کمس کیمس ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو سود ہی کرن غلام تہ دتن سون تہ دتن یور نیون حقیر غلام نعوذ باللہ ابوز حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسیا امیا بن خلف مے ہا اس پتہ سو چھک انٹیلیجنٹ نہ مے ہا اس پتہ سو چھک عقل مند تاجر مگر رب کعبہ کی قسم عربس من چھن چاہیو بیوکو پہ کا تکہ چھ کولن چھ تگنی سود ہی کرن چھ تگنی بلال حبشی اس کو مت کرن اگر چھ تمام سلطنت منجے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تمام سلطنت کری حوال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی یہ چھ بلال حبشی اس کو مت گسان مسلمان
یہی بلال حبشی اس کو ایک دو بیان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسے بلال جل ہچے چوب اسی دیوا یل ہچے شان مبارکن سو عذاب اسی کران چوسنا تکلیف واتن کوتا تکلیف اسی واتن تے مسے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ای کیند چوب پیوان مگر مے اس چوبن من ایمانک مزہ لگان مے اس ایمانک مزہ لگان چوب اس پیوان ایمانک مزہ اس لگان ایمانک مزہ اس چوبن پر غالب گسان مے اس پت کہن باسان یو ہے بلال حبشی آو ودن ودن در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن اگر حض جاہلیت گئی ختم اگر حض جہالت ایک امور گئی ختم مگر ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ سۭتۍ گوٚو اختلاف اسہ حض گوٚو جھگڑے جھگڑے گژھن گژھن ووٚن ابو ذرن دوٚپن یا ابن سودا ای کرہنہِ ماجہِ ہِنٛدِ کرہنہِ اولادا یہِ لوٚگُس دِلہِ مُبارکس أمۍ حض واتنو دِلہِ مُبارکس ٹھیس ژھپ کرنو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو ذر بلانو ابو ذر غلط کورت تکلیف واتنو دی بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ابو ذر گو پنی غلطی ہند احساس اپنے بلال کرکھنا معاف اے بلال دکھنا معافی اپنی مے حض کرمے معاف مگر ابو ذر چھن ماننے پنن روئی مبارک تلنی ترون زمینس پیٹھ اے بلال ان پنن پائے مبارک تراو مینس روئی مبارکس پیٹھ ادے باشم معاف کرتم اے بلال رضی اللہ تعالی عنہ بلال حبشی آو رضی اللہ تعالیٰ عنہ نال مت روٹن دمس ات روئی مبارکس لگے بے وندت ات لگن میون زو کربا چشونی یارن لگا پاری اصحاب سری سن سردار چشونی یارن لگا پاری اصحاب سری سن سردار رحمت بے حد سوج نکھباری اصحاب سری سن سردار چوریا اولین یوتا آخرین یوتا مہاجر یوتا انصار یوتا نہ سوری سری زان ہو مقبول باری اہل بیت مہاجر بے انصار سری زان ہو مقبول باری اہل بیت مہاجر بے انصار مشہور تہنزی برخورداری اصحاب سری سن سردار کس وفاداری کس برخورداری غزوہ تبوک لڑنے درائی مسلمان فصل گو تیار باغ گمت تیار زراعت گمت تیار اعلان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانو فلان دہ نیرو غزوہ تبوک لڑنے مسلمانو کرو غزوہ تبوک تیاری صحابہ اس لیے ورنہ نہز پرارو ہستان کم ہز مکلو پتہ ہز وچھو نہ اس چھ منان مکلاو کم تو پتہ کرو اجتماع پتہ کرو دینی مجلس گژھن کوت مغرب پتہ کوت گژھن کیا نہ چھ عظمت والے پیغمبر صلی اللہ علیہ وسلم اس ہز کرو تیاری یو سروم کین سٹی جان واریا دوہ برونٹھی کور بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلوئن دوہ نیرو نہ تو اس ڈائریکٹ فرماوان نہ ڈائریکٹ اس نے من ان ڈائریکٹس من اس ونا مگر یل گازو تبوک لڑنے درائی ام دونو ڈائریکٹ کیسے یم زو روم کی اس تم تعداد اس واریا اور مسلمانو تم اس ایکسپرٹ تم اس تجربہ صحابہ کریو ٹریننگ کریو تیاری بیان کرن کعب بن مالک رضی اللہ تعالی پر جو مسلمان صحیح بخاری 474 تارد طویل حدیث دانسان بوزو تبا
دپن ہے بنچس پرارن مے دپ ہے ول بت کر دوی دوی تری دوی لاکھ بت تیاری کر یوتا آسود حال اوسس نہ زہن یوتا ام سات اوسس مے آسن زہ زہ سواری ام دو آسم زہ اونٹنی سوزمس پروردگار عذر اوسم نہ ٹھیک اوسس مسلمان درائے غزوہ تبوکس کن مگر بچس پرارن بچ دپن پگہ نیر کل کت نیر میدان تبوکس مز تو میدان تبوکس مز دس نصر نظر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ما فعل قعب قعب سے کیا معاملہ سپدو سو گئے اکھاوت دپن ہتہ سہ ون عش کران تمہ پلو ولو آسان سہ دپان مے گھن پلو گند گھن ون یور وت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ مجھے چھپ کر سا رت صحابی چھ کعب بن مالک رضی اللہ تعالیٰ دارال مسلمانو کور جنگ تا آئی مسلمان واپس آئی تو پر کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بچس مدینہ سمس دیوان نظر یا چھ معذور نت چھ منافق یا چھ معذور نت چھ منافق بچس دفعہ پانا وائن کیا کر بکس جواب جو محمد عربی صلی اللہ علیہ وسلم مسلمان آئے واپس واپس آئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمہم تعالی پاک سے میں برہوں کن پاک سے میں برہوں کن والسا یو کنے یوتی بہت گووس پچھوس اتستان سوچن اک بہانو من بیاگ بہانو من اک بہانو من ہو بہانو من مگر یہ سوال کرن وول چھن آہم چھو صادق المصدوق پیغمبر صلی اللہ علیہ وسلم بکی جواب دیم کعب ون سوال اوسینا ون مال اوسینا عذر اوسیا دوپن عظمت والی پیغمبر زا اوسس یوتا آسود حال یوتا آز اوسس آسود حال فرموس تیل کم چیز رکو نکے کعب بن مالک رضی اللہ تعالی صحابو تریونی اللہ کریو یمی سید سوشل بائیکاٹ یہ کریو سلام سلام دیجون جواب یمی سید سٹو تمام تعلقات برابر تیتس کالس تیتس کالس نے پھوسل بوزنے پانے پروردگار کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ پہ دپان ون کت جواب دم بچس مسجد من بچس سلام کر سلام چھ جواب دن زمین گئی تنگ دپان بہ گوس اکہ دہ پنس پترس بھس تمس اس ناؤ قطادہ رضی اللہ تعالیٰ مس قطادہ ساروی ٹھکرو کہن چھم نہ یقین کران تلا مے ون سہ بچس منافق نعوذ باللہ قطادہ لوگ واپس ون دپن بکت چھ مے کت چھ پتہ چھ رب زانن چھ محمد عربی صلی اللہ علیہ وسلم زانن مجھے کہاں پتہ دپن ام سات گوم زبردست مشکل دل مبارکس لوگوں واریہ نبر دراؤس بازرس من چھ شخص اکھ یہ چھ پتہ ونن دپن چھ کتن چھ بسن کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ جمعہ دبس ہو کیا چھوئی پکا کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ منی شخص کو سوز یوز گسانک بادشاہن سوزمت پنن وزیر خات ہیت بادشاہن سوزمت خات ہیت خات اس مز کیا اس لیکن اے کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اشبو سچک پنن سردارن کڑ سنمت نعوذ باللہ تراؤنتی محمد عربی صلی اللہ علیہ وسلم تراؤنتی وال اس دم ہوئی مقام اس دم ہوئی مرتب اس دم ہوئی یا سکتی دم ہوئی بجوز آسمانی آلاس کچھ رب آس میں کچھ آس موش کری ہے سلمان اس چھ پانچ سو روپے پین پیٹ پانو سو روپے کیا بدل آوا بجو آفر یوان وزیر بناوت منسٹر بناوت وال تراؤن محمد عربی صلی اللہ علیہ وسلم کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ خط سٹن تو نارس مز تراون ثنن زولت بن پالا کر رب سی زار پار رب چھ زار پار کرن کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ سجی دہ چھ اتھے کنی گزران سجی دہ گزرن بعد آو آلو اے کعب بن مالک بیان کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر واجنی نش گس الگ کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ام کیوں واپس عظمت والی پیغمبر
مے چھا الگ یوت گژھن کن طلاق دمس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کاپن مالک طلاق چھ دن الگ اس پنن گھر واجن چھ مالن سوزن کاپن مالک رضی اللہ تعالی عنہ ام پچھ بے دہ دو گسن دبن بچو صبح کی وقتن مکان کی چھتس پٹ رب زار پار کرن بچس وچن پہاڑ دامن دامن اکھ گر سوار پکر خوش روز کا بن مالک رضی اللہ تعالی عنہ آز رات کت گئی وہی نازل رب چھ بیان کرن بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم معاف کر ذات پاک حضرت اللہ جل شانہ دپن بہ گوس یوتا خوش مے اس اکی قمیض مے تج پنن قمیض آئی گڑ سوارا خوش کورتن کا بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مے دس پنن قمیض دومس گئی چی امہ پتہ گوس در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی وچھس رسول رحمت صلی اللہ علیہ وسلم نہ وچھ روح مبارک روشن کن سا دہم زون چھ روشن مے چھ خوش آمدید صحابہ کرن مے چھ ویلکم کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابشر بخیر یوم مر علیک منذ ولدت کا امک اے کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ ین پیٹھ ماج چھ زامت تن پیٹھ آس چانی زندگی مز کہن خوش نصیب دہ آمت یوتا ازیک دہ چھ اے کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ والسابقون الاولون من المهاجرين والانصار سابق چا اولین چا مهاجر انصار چا اہل بیت اولین چا اخرین چا تمام گوروز پروردگار تمام گوروز رب العالمین عدول ہے اگر گیت تو کن ساتھ کہاں غلطی تمن چھو معاف کرمت رب العالمین تمن چھو جنت دتمت رب العالمین تہذ نماز کھچ آسمان اگر اکس صحابیس متعلق تہ بدگمانی اس نا ایمان چھ نامکمل مسلمان ابو دحدہ رضی اللہ تعالی عنہ عظیم صحابی اک صحابی آو دوپن بوسس دیوار دیوان باغس دیوار دیوان مگر منز چھ کول یوان سی مسلم احمد اس اندر مسلمان بچس دیوار دیوان منز چھ کول یوان یہ بیس صحابی سن تمس ون دپس یہ ثن ٹھٹ یا یہ دے مے تو بہ دمہ باغس دیوار امس کور یور بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹھیک کل کس مالکس نش گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کل یور جنتس مز دی کل پروردگار اکس بشار کل دی یور جنتس مز دی کل پروردگار دپن نہ حض مے چھ سودا منظور یہ بوز ابو دحدہ رضی اللہ تعالیٰ عنہ دوپن پھلان کلس متعلق بشارت دزمس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو دحدہ آو امس کل کس مالکس نش بکا کل یور دہ کل دمے دوپن مے چھ منظوری پنژہ کل دمے دوپن مے چھ منظوری سوری باغ دمے کل دمے کل چھ مل ہمن ابو دحدہ رضی اللہ تعالیٰ یور کیا دتنس سوری باغ امہ پتہ گو در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عظمت والے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو سو فرمومت پھلان کلس متعلق تمہ بل دی کل پروردگار جنتس مز کل تہذ بالکل اے ابو دحدہ رضی اللہ تعالیٰ مہ ہوتم سہ کل مل ون خوش گھی ترتس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کم من ازکن راہ لی ابی دحدہ کم کل جنتس مز کم میو جنتس ترنگ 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 چھا پتہ کمن ونان میو نہ دہ چھ اکوٹ ات ون دہ چھ ترنگ اتھے کن کور بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم میو چھ ترنگ گمت ایزان کہند خاطر ابو دحدہ رضی اللہ تعالیٰ عنہ ابو دحدہ گو گھر ات گھر واجن دس گھر واجن نیر باغ مز نبر ون رود نی سون باغ دس کیا دس مے کور مے باغس سودا مے کن مے دس چھ ہوتا بدل دپن مے ہوت بدل دس کتن دس جنتس مز
کتہ جنتس من گھر واجن اس ازچ گھر واجن کی یتھے گھر واجن بوز جنت کور دس میان خامند چشت کورمت بہترین سودا والسابقون الاولون من المهاجرين والانصار تمن گو رز رب العالمین تم گئی رز رب العالمین مسلمانو بمن ہے بیت کی مگر میں واپس واتن تو یتن بی مین محترم مین عزیز شفیق یتن تی بجو جہن دی ماشاء اللہ یم چی شیرین بیان خطیب دتو ایس وچمن تے پان تے مسلمانو اکثر سوشل میڈیا ہس پٹ مچھن یمن سی تعارف کی مگر آج چھ اس یمن سی تہ تعارف کرون انشاء اللہ مغرب تان چی اجتماع انشاء اللہ ربس کرو زار پر رب بڑ چی چ سون یتن سمن قبول بس سون یتن منگل قبول دبا یت کن یمن صحابن گوخ رز ربا اس تہ گز رز ربا اس تہ گز رز بس سن آج یم تہ نیک حاجت ربا کر تر روا بس سن نیک حاجت کر روا ربا یت مجلس من اگر کہاں بیمار ربا کر تس شفا ربا سوز تس شفا بس سوز تس شفا ربا گھرن من بیمار ربا سوز تک شفا حضرن من یمس نیک حاجت کر تک روا مے پن عزیز ون میانہ خطر کر زو دعا ربا یمن کر پن حفاظت ربا یت جماعت کر پن حفاظت یم جماعت کن زٹھن کر پن حفاظت سان ربا بے روزگارن سوز رت روزگار حل حل روزگار جوانن حفاظت بزرگن حفاظت علماء کرامن حفاظت وصلی اللہ علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.